پڑھی تے آئے، استاداں نے کراتا سارا پیپر، پڑھائی ہے نہیں۔ السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں گلزار پیارا، تساں ݙیہدے میرا یوٹیوب چینل۔ سویرے سویرے ولاگ کر ݙتا سٹارٹ۔ ݙینہہ ہے متھے تے آئے تے ݙینہہ تے اپݨی کو کݨک کے چاہے ودے اساں کہ کوئی مولیاں پٹ کے کھاؤں سویرے سویرے۔ تے کجھ مولیاں پٹیاں سے۔ تے اے مولیاں میں نے چائی، حالے ہن چھوٹی چھوٹیاں، لیکن پٹ کے ݙیاں ساں کہ چل منہ مٹھا کر گھنے، چسکا اپݨا چا گھنے۔ تے انہاں میں نے گھر دھوندے شوندے ہیں۔ تے انشاءاللہ جیں ساݙے چینل حال سبسکرائب نہیں کیتا، او کرنا سبسکرائب۔ تے بس میں ویندے پئے ہݨے، تے بس تیاری کرینے تے ویندے پئے شہر، اڄ شہر تھوڑا کم ہے، تے شہر والے پاسے منہ کر ویندے۔ مارکا میں ویندا پیا اپݨے گوانڈو چاچے کول، چاچا صادق، آئے ہائے ہائے، تہانوں کمال دیاں ڳلاں سݨیسی۔ تے تساں مزے چاؤ، انشاءاللہ ویندے پئے ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ او میرا چاچا، کی حال ہے؟ ٹھیک۔ کتنا اپݨی طبیعت سے؟ طبیعت حال۔ یہ خراب ہو گئی طبیعت؟ کی ہو گیا آپ؟ مینوں ہی دمہ۔ اچھا۔ بڑ قدیم توں ہی۔ اچھا۔ او نزلہ گھر چ واڑیا ہے نا عابد نے۔ اچھا۔ بس او پھر مینوں چمبڑ ڳیا ہے۔ چلو اللہ خیر کرے۔ تے ہݨ کل پرسوں لوا کے آیا آکسیجن۔ اچھا۔ سرکاری ہسپتال چ۔ اچھا۔ تے کل نوں پھر جاواں گے۔ اچھا۔ کھنگ بڑا خراب کر ڳئی۔ مارکا میرے چاچے اتھے ٻیٹھی ہے جے طبیعت خراب تے کوئی سردیاں ہن نا، کوئی دعا کرو جلدی ٹھیک تھی ونڄے، کیونکہ چاچے ہر کن پیارے ہن، میں تاں گوانڈو چاچا تے گپاں وݙیاں سݨیندا، لیکن اڄ طبیعت خراب ہے تے اڄ گݙی تھوڑی ڈھلی ہے۔ اور پھر؟ ٹھیک ٹھاک۔ اچھا۔ مارکا اس پاسوں مستری لڳا آندا ہے، پلستر جڑے ہن سویرے سویرے، ترے چار مستری ہن تے نال ݙو ترے مزدور ہن۔ اس پاسوں موٹر سائیکل بھڄائی ویندا چھوہر تے اساں اس پاسوں ہݨ چاچے کول اپݨے تھیندے، اپݨی مولیاں چیندے تے ویندے پئے گھر۔ مارکا مولیاں کھادیاں سے، مزہ آئے۔ تے ہݨ اساں ویندے پئے اپݨے گاؤں دی دکان تے، نال دکان ہے، اتھوں کوئی سامان گھنے ہیں۔ مارکا اے سارا دکاندار ہے تے ریلاں والا ڈبہ کھولی کھلوتا ہے۔ جلدی ڳول، جلدی، جلدی۔ ہاں، کتھے جاݨا؟ مارکا اے ݙے کے آئن پیپر، ہݨ سکولوں آئن تے پیپر کیویں ݙے کے آئے ہو؟ پیپر صحیح ݙے آئے، استاداں نے کراتا سارا پیپر، پڑھائی ہے نہیں سکولے۔ اچھا، نقل شکل لائی؟ نقل استاداں نے ٹھوک کے لوائی۔ یورو انہاں دی موج، نقل لا کے پاس تھی ویندے تے ساݙا اللہ وارث۔ ݙیکھو وردی حالے پا کے ودا اے والا بھائی۔ اے وردی ڳئے گھر چینج کر کے والا ہے تے پیپر ݙے آئن اپݨے۔ مارکا تہاکوں اڄ ملیا نا اپݨا کلاس فیلو، جتھاں اساں نوویں ݙہویں کٹھے پڑھدے رہے۔ السلام علیکم۔ وعلیکم۔ مارکا کیا حال ہے؟ ٹھیک، خیر۔ سکول چھڈݨ دا ہی نتیجہ ہے نا۔ کل ہک رکشے دے پچھوں لکھا ودا ہے، چلائی رکشہ ودا ہے تے پچھوں لکھی ودے سکول چھڈݨ دا ہی نتیجہ۔ ہور کیویں طبیعت صحت اپݨی؟ فی الحال ٹھیک۔ داݨے شاݨے چنڳے آندے رہندے؟ چنڳے رہندے۔ اٹا پیسی آندے؟ چلو چنڳے۔ مارکا ایدی اے ݙو ٹریکٹر ہن تے ݙو انہاں نے چکیاں ہن۔ ایدا ابو تے سمے کے لوکاں دے اٹے پیندی آندے تے کھوائی آندے عوام نوں۔ اگر تساں اٹا پیہاوݨا ہووے تے شکل لے گھنو، رابطہ آپ کر گھنو۔